واندو ماڻهو به سائين ڪتي آچار آ. ڪم نه ڪار، سڄو ڏينهن واندو ماڻهو ڪري ته ڪري ڇا؟ هوٽل تي وڃي ويهه ته وري چانهه جو خرچ الڳ. ائين پاڙي يار هي جوان ويٺو آ، هن سان ويهي ڪچهري ڪيان، وات ويڙهايون پاڻ ۾ ته ٽائيم به پاس ٿي ويندو. سلام عليڪم خوش آهين چاڪ چڱو ڀلو جوڙ متارو مولا خوش رکئي ڏسين ٿو نه ته حالات ملڪ جا ڇا لڳا پيا آهن بابا مهانگائي ته چوٽ چڙهي وئي آ اصل اهو اسان کان پڇ جيڪي ويچارا محنت مزوري ڪري سامان وٺي گهر ڊيلي ڏين ٿا ڊيلي وري ڪمائن ٿا وري ڏين ٿا انهن کي خبر آ ٻي عام ماڻهو کي ڪا خبر نٿي پئي ڀائو سمجهين ٿو نه مولا توکي خوش رکي تڪليف توکي به هوندي پنهنجي جاء تي پر اسان کان جيڪي پڇندين نه مان توکي ٻڌايان نه سچي پچي وڏن جا گهرن جا وڏا خرچ آهن وري بجلي جا بل ايڏا ٿا اچن مار خدا جي پين ڪا جو ڀري ڀري ڇتا ٿي ٿا پئون پر فرق ئي ڪونه ٿو پئي هنن تي هو ٿا چون ته عوام پيو مري اسان جو انهن سان واسطو ئي ناهي پر اها انهن کي خبر ئي ناهي ته ان عوام جي ڪري ته ملڪ هلي ٿو پر نٿا مڙن ٺيڪ آ ڪا ڳالهه ناهي مان وري سوچان پيو اهو ته هي حال احوال دنيا ۾ هڪ ٻئي سان ماڻهو ڪري ٿو ته پوء خبر پئي ٿي ۽ اهو توهان کي سلام آ جو توهان ويهي اسان کي ٻڌو ٿا برداشت ڪيو ٿا نه ته بابا ڪير ڪنهن کي ليکي ئي ڪونه ٿو اڌ ڪوپ چانهه جو هڻائيندو آهيان دوستن کي اهي ويهي منهنجي ڪچهري ٻڌندا آهن نه ته ڪير ڏي خبر. ڪنهن سان ٿو مغز ماري ڪرين؟ ڇا جو اهو جيڪو آ ڪتاب کولي ويٺو آهين حالن جو حوالن جو. دنياداري آ، پنج مرد پاڻ ۾ ويهندا ڪچهري ڪندا، هونء هوٽل تي ويهندو هوس، پئسن بچائڻ جي لاء اڄ پاڙي ۾ گهٽيء ۾ ويهي رهيس، هي به يارڙو الائي ڪٿان آيو ويٺو هو هتي، سو ڪچهري ڪيانس پيو، سڄا حال احوال ڏنا اٿمانس ته دنيا ۾ ڇا ٿو وهي واپري، مهانگائي ڪٿي پهتي آ ۽ اثر ماڻهوء تي ڪيترو آ، اهي ڪچهري پئي ڪئي. او عقل جا انڌا، عقل جا انڌا، پنج ماڻهو ويٺا آهن حال احوال ڪوئي ڪونهي ڪو، هاڻي هي به سمجهي ڄڻ آهي ئي ڪونه دنيا ۾ نه دين ۾ نه حال ۾ نه احوال ۾ ڪنهن شيء ۾ ڪونهي ڪو. ڏاڍو عقل اٿئي، هيڏو سارو ڏگهه مڙس ويٺو آ ۽ هي آهي ئي ڪونه. مان ڏسان به ٿو تڏهن ته ڪچهري ڪيانس به ٿو. اڙي نڀاڳي کي شاديء ۾ جو ڪنڌ لوڏي ها ڪرائي هيونس نه ته هي انهيء کان پوء اها ها ها ڪندو ٿو وتي اهڙي تعدي ٿي اٿس جو سڄو ڏينهن مائي ڪم ڪرائيندي اٿس رڳو ڪندو اٿس ها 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 ها. اڇا اهو ڪنڌ لوڏڻ نه جي بيماري ٻڌي اٿئي. ها نه ٻڌي نه ڳالهائي رڳو ڪنڌ ٿو لوڏي ويٺو. تنهنجو حال احوال ڪنهن کي ٻڌي؟ توکي ڪو خبر ئي ناهي دنيا جي نه جهان جي. هو تنهنجي ڳالهه اڱوٺو ٿو ٻڌي ڇا؟ ڇو نه ٻڌندو؟ ٻڌي به ٿو يڪو ڪلاڪ کان وٺي. ڪاڏانهن ٻڌندو؟ هو گونگو آ گونگو، هو ڏس. گونگو آ؟ ها؟ ٻڌئي؟ معنيٰ هي اڌ ڪلاڪ جيڪي مون ڄاڙي آئي اها وئي؟ وئي وئي لڙهي وئي ها هاڻي هو اهو ڳالهه اشارن ۾ ڪرئي ٿو اويو چئي ٿو جڏهن ڪو شادي او جو هي جيڪو هري ري هي هيء ڪار لڳي پئي هئي پري کان ڪو ڏسندو ڄڻ پاڻيء مان ڪتو ترندو ٿو اچي اها ڪا عادت ته ڪٿان پيس هيء کي. اها شاديء واري ڏينهن کان وٺي منڍيء کي هيئن ڪرايو هوس ها ها ڪر ها ڪر انهيء ها. اويو. او ڀاء هٿ هيٺ ڪر هاڻي لڳي ٿو تون گاري ٿو ڏين الائي ڇا. گاريون نه ٿو ڏئي نڀاڳا حال احوال ٿو ڪري هيئن هيئن ٿو ڪري شادي ڪئي ۾ موڙ ٻڌا ام اهو جيڪو تئو مليونسين نه اها. پوء اهو به ماهر پيس هٿن سان ائين ڪري هيئن هيئن هي ڇا ٿو ڪري آڱرين سان. هي گونگا ويٺا هوندا آهن ڏهه ڏهه ٻارهن ٻارهن پاڻ ۾ ڳالهائيندا آهن ويٺا ائين ئي حال احوال ڪندا آهن ٻڌئي. ڇڏيس بس هيڏي پرتي منهن ڪر. هي ته چئي منڊي پارايونسين هيئن. نه مون کي هڻيس کڏ ۾ اهڙي مان مون کي پهرين خبر جي مان ته ڳالهايان ئي ڪونه بس اڙي هيٺ ڪر ڀاء ٻار آهن مون سان گڏ. مان اڙي پوي گونگا ٻوڙا هل هل هاڻي هل بس مان. تنهنجي به مت وئي آ هلي ڍڪڙو ته ڀنگ جو پيئين ٿو بس هر ڳالهه وسري ٿي وڃي. پر هلان ٿو نه بس هل هاڻي ته مون کي. ڪانئن سڌو بي حيا ڪهڙا چريا گونگا وڃي وو.